Bonjour, nous allons voir aujourd'hui les provisions de deux comptes qui sont des comptes différents, mais on a la même méthodologie de travail, sauf dans le cas de cession. C'est pour cela que j'ai regroupé les deux comptes, le compte lié à les titres de participation, provision pour les titres de participation, ça veut dire les TP, Miatem, ça veut dire ce sont des immobilisations financières. Et on va voir les titres et valeurs de placement, ça veut dire les TVP, les WAF, l'actif circulant, DL. Alors, j'ai fait le regroupement parce qu'ils ont la même méthodologie de travail, sauf cession. Alors, c'est pour cela que j'ai regroupé pour faire la différence DL cession, DLTP, cession, DL TVP. Alors, premièrement, on va voir comment faire calculer la provision. Pour calculer la provision, soit TP, soit les TVP, ça veut dire les titres de participation, soit titres et valeurs de placement, pour calculer la provision N. Alors, pour calculer la provision N, on prend le prix d'achat moins le cours. Alors, le prix d'achat moins le prix unitaire, combien on a fait l'achat d'IEL avec le titre, moins le cours. Le cours, ça veut dire l'année semaine ou l'année N, fois la quantité. Alors, provision, on peut avoir une autre méthodologie, provision DLN, il y a la valeur d'origine ou bien la valeur d'entrée, ça veut dire le prix fois la quantité, la valeur actuelle, ou le prix fois l'encours, ça veut dire alors, on fait le calcul de la provision, mais qui a le prix le cours, le prix d'achat. Alors, on va voir, on pratique la provision si le cours DLN qui coule est inférieur le prix d'achat. Il est chez un titre de 200 dirhams, faut que je le provision, il est qu'un semaine de 200 dirhams. Par contre, il est qu'un semaine de 200 dirhams, je ne fais pas de provision. Provision. Alors, si on a le cours DLN qui est supérieur à le prix d'achat, pardon, c'est une faute de frappe. Qui est supérieur à le prix d'achat, je pratique pas la provision. Si le cours est égal le prix d'achat de la même, je pratique pas la provision parce que qui compte un achat par exemple le titre 200 dirhams, il est qu'un le cours dit qu'il a un qui est 200 dirhams, je fais pas la provision. Il est qu'un 200 dirhams, je fais pas la provision. Faut que je calme la provision, mais qui compte un dit le cours qui est inférieur, yani à moins 200 dirhams. Alors on va travailler un exercice. On a extrait de la balance avant l'inventaire le 31-12-2014. On a les comptes. À titre de participation, ça veut dire que ce sont des TP. On dit provision pour dépréciation de TP. TP, la balance avant l'inventaire, ça veut dire qu'elle fait une tâche. Une provision. Provision, on va le calculer. Alors, je vois le compte d'IEL 35 000, ça veut dire les TVP. Hadou TVP, je suis عندي انا كانوا عندي في 2013 واحد لا فالور ديال 372000. عملت لهم واحد هاد لو كونت هاد لي TVP في 2013 كانت عندي البروفيزيون ديالو ولكن دو لا ميم ما عرفتش شحال لو مونطون. الوغ هنايا عندي الكونت اللي هو 3950. الوغ عندي لي دو، عندي تي بي وعندي تي في بي. لي تي بي عملت لهم بروفيزيون ما عرفتش شحال لو مونطون كريديتور. De la même pour les TVP, un des provisions, elle fait une autre tâche, ولكن le montant m'a marché. Alors, état de titre en portefeuille, les détails, les titres en portefeuille. Les TP, alors TP, un dit, juge un noir. Les titres de participation, les huma, 25 ans, juge un noir. Un dit action CTM ou un dit action self. Alors, CTM, j'ai un dit la quantité chérite, chérite, BMIA. هذيك 700 بشحال شريتها؟ شريتها ب 300. صحيح. الوغ وعندي واحد النوع اخر ديال لي زاكسيون سالف اللي هو عندي شحال من مومبر، شحال عندي لا كونتيتي؟ عندي لا كونتيتي اللي هي 250. هذيك 250 شحال شريت كل تيتر؟ شريتو ب 350. الوغ هنايا سي جو في الكالكول، سا
Ça veut dire il adapte le nombre, l'adad, la quantité, le prix. Ou zit aliha 250 عاود في لو بري غادي يعطيني هو 297,500. يعني الا ضربت 700 في 300 وزدت عليها 250 في 350 غادي يعطيني هاد لي تيتر هادو. سي بون، je vais terminer la lecture. Alors au cours ديال le 31/12/2013، alors 2013 شحال كان كيعمل الثمن ديال سي تي ام 320؟ سي بون. وشحال كاين كيعمل الثمن ديال الصرف اللي هو 290؟ طيب الوغ في لونكور ديال 2014 شحال ولا كيعمل الثمن ديال سي تي ام؟ 290. الوغ شحال ولا كيعمل الثمن ديال اكسيون صرف؟ 340. كيقول لك هنايا اوبسيرفاسيون من الناس سيسيون، بعنا شحال بعنا؟ بعنا من لي اكسيون صرف بعنا 100، وكل واحد بعناه ب 335 درهم. Alors, on va faire la lecture du TVP. TVP, on dit une action qui est SMC. Ça y est, شحال عندي la quantité, on dit 600 actions. كل action, شحال شريتو 120. Alors, l'encours, هنايا عندي 610. Ça veut dire, هنايا في 2013 ولا كيعمل 610. في 2014 الثمن ديالو 625. Alors, on a la session d'Yel, la session d'Yel, Mietzain ou Khamsin. Alors, la session d'Yel, Mietzain ou Khamsin, Chal Bener, Bener, de Stimia ou Tnein ou Arbein. Alors, on a fait les informations complémentaires. On a la session des titres a été effectuée le 14-12-2014. Par l'intermédiaire de la banque. Alors, pour les actions SALF, on a commission juge FEMIA du prix de cession, ou TVA HLA FEMIA. Pour les actions CMC, on a la commission DIALA WAHID FEMIA du prix de cession, yani TEMEN BESH BNA, total CAMUL, TVA 10%. Le comptable n'a passé aucune écriture relative à la cession. Il y a une session dialogue. Première question, on a complété l'extrait de la balance avant l'inventaire en 31-12-2014. Il y a une provision de HADHL ou la provision de TP ou provision de TVP. Alors, on a avant l'inventaire 2014, ça veut dire qu'on a chauffé 2013. Alors, on a 2013. Au long cours 2013, on va voir l'encours de 2013. Alors, double ou le واحد اللي هو TVP action CTM. Alors, CTM, شحال شريناه 300. شحال ولا كيعمل في 2013 320. يعني هنا الثمن زاد. Puisque الثمن زاد, ما هنعملوش provision. C'est bon? Alors, صالف شحال شريناه 350. شحال رجع كيعمل لونكور ديالو 290. Alors, هذا الثمن نقص. Puisque الثمن نقص, غادي نعملو له provision. كيفاش غنعملو provision؟ غناخدو 350 عن نقص منا 290. هنشوفو شحال عندي. عندي 60 درهم. الوغ هنايا نقص تمام 60 درهم. شحال عندي انا لا كونتيتي؟ عندي لا كونتيتي. الوغ هذيك 60 درهم غادي نضربها في لا كونتيتي اللي هي 250. الوغ غتعطيني بروفيزيون ديال 15000. الوغ نجي هنا غادي نكتب بروفيزيون ديال 15000. اون فافوار لا كوريكسيون. اون فافير اورالمون ابري اون فافوار لا كوريكسيون. الوغ سا سي بور تي بي. تي بي هادي الاولانيه 15000. علاش؟ لان هذا سي تي ام الثمن ديالو شريتو ب 300، هو زاد 320، ما نعملوش بروفيزيون. الثاني هو اللي شريتو ب 350 والثمن هاود 250، صافدوغ هذا الثمن ديالو ناقص غنعمل بروفيزيون. الوغ 350 ناقص 290 هي 60 درهم. الوغ شحال انا عندي كونتيتي؟ عندي 250. 250 60 درهم هي 15000. الوغ غنجي هنا غنكتب 15000. غنشوف تي في بي اكسيون SMC. Alors, action MC, شحال عندي prix unitaire؟ شحال شريتو في acquisition؟ Alors, شريتو ب 320، ولكن انا شحال الثمن ديالو في لونكور 2013؟ 610. Alors, 620 ناقص 610 لان الثمن هود على الثمن اللي شريت به، صافي ديغ عندي هنايا 10 دراهم. Alors, هذيك 10 دراهم اللي هي ناقصت غادي نضربها في 600 غادي تعطيني 6000 درهم. C'est bon? Alors, c'est le calcul bien les deux provisions.
Alors, on va voir la correction de la première question. Alors, ça, ce qu'on a dit. Alors, TP, on a action CTN, prix de l'acquisition 300 dirhams, l'encours 300 dirhams. Je n'ai pas de provision, parce que le thème est là. Alors, ça, il y a 350 ou à Kemel في ألفين وثلاثة ميتين وتسعين صافي ديال الثمن ديالو هو بستين درهم ضربناها في 250 عطاتني هنايا 15 ألف. أكسيون اس ام سي لو بري باش شريتو انا 620 ولكن هو في 2013 كامل الثمن ديالو 610، يعني شحال نقص ب 10 دراهم، عم ضربها في 6 عطاتني 6000. الوغ هنايا جو في اكريفي بروفيزيون بور ديبريسياسيون دي تي بي اللي هي 15000 ou 6000 pour la provision de dépréciation du TVP. Elle a dit TP ou elle a dit TVP. Alors, on va voir la question suivante. Alors, la question suivante, je me calme la question suivante, établir l'état des titres au 31-12-2014. Alors, les titres, on va établir l'annexe des titres au 31-12-2014. 14. Alors, on a dit les TP ou TVP. Ça y est, on dit action, on va voir les données. On dit action CTM. Alors, action CTM, on dit cession. Il y a non cédé, conservé, mais on dit. Action SALF, on dit 150 quantités. On dit 100. Alors, je vais vous dire 150. Ça, c'est la première. Hadi 700, ma bi't menna ta chi haja, bqat kamla conservé. Hadi 250 bi't menna ana 100, ça veut dire li hiya CD عندي 100 ou li hiya non CD عندي 250. Hna f't TVP عندي les actions CMC عندي 600 f la quantité kamla. Walakin ana bi't hnaya 250. Alors 600 عندي نقص منا 250. عندي نشوف شحال اللي هي كونسيرفي. الوغ سي دي عندنا 250 و 350 اللي هي نون سي دي. الوغ اون فافوار هاد لو طابلو. الوغ قلنا اكسيون سي تي ام ما بعنا حتى شي حاجه، بقاونا 700. الوغ هنا 700 شريتهم 300 درهم. هنا صالف هادو سيسيون بعناهم، اكسيون صالف سي دي تباعو، شحال شريناهم؟ 350. دو لا ميم كونسيرفي اللي هما ما تباعوش بحال 150، لان هادو كان جوج بهم كانوا عندي 250، هاد جوج انواع كانوا 250، يعني شريتهم 350. غادي نشوف لي تي في بي. لي تي في بي سو سون لي اكسيون اس ام سي سي دي. قلنا عطاونا في لي زوبسيرفاسيون سي دي اللي هما تباعو 250، ها هما تباعو 250. قلنا شحال بقاونا من هاد 600؟ بقاونا 350. هي هادي الوغ 250 تباعو، بقاونا 350. هادو بجوج بيهم شحال شريناهم؟ الوغ هادو اللي تباعو وهادو اللي بقاو شريناهم ب 620. الوغ اون فافواغ هنايا شحال عندي لو بخي؟ 620. سي بون. الوغ غادي نشوف البروفيزيون، البروفيزيون د 2014، بروفيزيون 2013، غادي نبداو ب 2013. الوغ في 2013 بالنسبة للسي تي ام، قلنا 2013 بالنسبة للسي تي ام هنايا، السي تي ام في 2013 غادي نشوفو بأن ما عندناش بروفيزيون. علاش؟ لأن الثمن طلع. سي بون. الوغ كنجيو من 2013 بالنسبة لهادو السي تي ام ما كنعملوش بروفيزيون، لأن الثمن ديالهم طلع من 320. غادي نجيو نشوفو الثمن ديالو في 2014. الوغ هنايا الثمن طلع، ما عملناش 2013 بروفيزيون. في 2014 ولا الثمن 290. الوغ كان كيعمل 300 درهم ولا 290، صافا ديغ هنا الثمن نقص. شحال نقص؟ ب 10 دراهم. الوغ نقص ب 10 دراهم، وشحال انا عندي لا كونتيتي؟ 700. الوغ 700 في 10 هي 7000. جو غوبخون في 2014 ما بعت سيسيون هنايا. الوغ في 2014 ولا الثمن ديالو كيعمل 290، باش انا شريتو 300 درهم. الوغ الثمن نقص، بيسكو نقص خصني نعمل بروفيزيون، خصني نعمل احتياط. الوغ 300 ناقص 290 هي 10، نقص ب 10 دراهم. 10 دراهم عنضربها في لا كونتيتي اللي عندي 700 هي 7000. الوغ بروفيزيون اللي عندي في 2014 هي 7000. هنا في 2013 الثمن زاد، صافادير عندي 7000. الوغ 7000 اول مره غادي نعمل بروفيزيون لهاد الاكسيون اللي هو تي بي، غادي نكتبها بالدوتاسيون. صافادير الدوتاسيون شنو هي؟
Nouvelle provision moins ancienne provision. Alors, ancienne provision, on dit 0. Nouvelle provision moins ancienne provision, on dit plus 7000. Plus, ça veut dire on dit dotation. Alors, je passe pour action SALF, qui est CD. Alors, Hadouk SALF CD, on va voir les données. Alors, SALF, je nous en dis, on dit FIHUM YETENU KHAMSIN, li HUMA CD 100. Alors, d'abord, on fait de 100, ou après, on dit CHOUF DIEL MIETENU KHAMSIN. Alors, je HAL CHERITUM HADOUK BJUJBIHUM, CHERITUM 350. Ou LE KIN TSEMEN CHAL OU LE KIEMEN, KIEMEN MIETENU OTSAIN. Alors, je vais voir HNAYA, HADOU BJUJBIHUM, HADOU MIA BIETUM, ou HADOU MIA KHAMSIN. ما بعتهمش يبقاو عندي لان انا عندي في التوتال 250. الوغ بشحال شريتهم؟ شريتهم ب 350، سواء هادو اللي تباعوا او اللي بعتهم انا في 2014، او لا هادو اللي بقاو عندي شريتهم بجوج بيهم ب 350. ولكن شحال ولا كيعمل لهم الثمن في 2013؟ في 2013 ولا كيعمل لهم الثمن 90 درهم. يعني 90 درهم بشحال ناقص؟ يعني 350 ناقص 250 درهم. سي بون. الوغ هنايا في 2013 قلنا 350 ناقص 290 تعطيني 60 درهم. الوغ 60 درهم هو الثمن باش نقص في 2013، يعني 60 درهم عند 4 في هاد 100 اللي هما سي دي غادي تعطيني 6000. و 60 درهم دو لا ميم اللي انا في 2013 غادي نحسبها اللي هما كونسيرفي، حتى هما نقص لهم الثمن ديالهم 60 درهم. ولا ضربت 60 درهم في 150، الو 60 درهم في 150 غادي تعطينا 9000. الو 60 درهم في 150 غادي تعطينا 9000. الو هذه 6000 ديال 100 وهذه 9000 ديال 150، هادو قسمتهم لان هاد 100 بعتها وهاد 150 ما بعتهاش بقات عندي. غادي نشوف هنايا بور لي سي دي. الوغ هادو لي سي دي انا غنبيعهم، واش نعمل لهم بروفيزيون 2014؟ لا، انا بعتهم في 2014، ما عنديش علاش نعمل لهم بروفيزيون. يعني هنا ما كنعملهمش بروفيزيون، هادو لي سي دي دايما ما كنعملهمش بروفيزيون العام اللي كنبيع فيه. صافا دير بو في الغياجيستمون شنو كنعمل؟ نوفيل بروفيزيون موا اونسيان بروفيزيون. نوفيل بروفيزيون انا عندي زيرو موا اونسيان اللي هي 6000، يعني صفر ناقص 6000 كيعطيك ناقص 6000. الوغ بويسك خرجت لك بالناقص غادي نكتبوها في الغوبخيز، ملي كتخرج لنا بالزائد كنكتبوها في الدوتاسيون. خرجت لي بالناقص عندي الغوبخيز، اولا كنقول فوالا انا يعني ما عنديش علاش تبقى لي بروفيزيون لانني بعتها، خصني انيلي لا بروفيزيون بلا توتاليتي بشحال كانت عندي. الوغ هنا اون فا فوار في 2014 بالنسبة لهادو اللي بقاو عندي كونسيرفي شحال ولا كيعمل لو بخي. الوغ 2014 ديال سيلف ولا كيعمل لو بخي 340، وانا شريتهم 350، يعني 350 340 ناقص الثمن ب 10 دراهم. الوغ ب 10 دراهم من هادوك لي كونسيرفي اللي انا بقاو عندي اللي بعتهم ما كنعملهمش بروفيزيون، اللي هما كونسيرفي ناقص الثمن ب 10 دراهم في 2014. الوغ 10 دراهم في 150 هي 1500. سي بون غادي نعمل لهم بروفيزيون لاننا شريتهم ب 350 والثمن ديالهم في 2014 ولا كامل 340. الوغ 340 ناقص 350 ناقص 340 هي 10 دراهم، باش ناقص 10 في 150 هي 1500. دابا عاد في الغياجيستمون شنو غنعمل؟ غنعمل نوفيل بروفيزيون موا اونسيان بروفيزيون. نوفيل بروفيزيون اللي هي 1500 ناقص 9000 اللي هي غادي تعطيني ناقص 7500. الوغ بيسك خرجت لي بالناقص غادي نكتبها انا في الغوبريس. الوغ ميتنو اون فاباسي تي في بي دو لا مي فاسون. فاش عملنا هادو تا هما فيهم هاد تي في بي شنو قالوا لي؟ قالوا لي بان هنايا تي في بي اش عندهم؟ 600 ها هما ياك، بعت منهم انا 250. الوغ شحال بقات لي ما بعتهاش؟ 350. الوغ 250 سي دي و 350 كونسيرفي. بشحال شريت انا هادوك بجوج بيهم؟ شريتهم ب 620. شحال ولا لونكور ديالو في 2013؟ 610، يعني الثمن شحال نقص؟ ب 10 دراهم. الوغ اون فافواغ ليتا ديالو في لي زانيكس. الوغ هنايا قلنا بعنا 250 وشحال ما بعناش؟ بقات لنا 350، يعني في التوتال بجوج بيهم كانوا عندي 600. 250 بعتها في 2014 و 350 بقات عندي. الوغ هاديك 620 خصني كل واحد نحسب له ديالو ديال البروفيزيون باش نعرف
شحال عندي ديال الدوتاسيون، شحال عندي دو ريبريز. الوغ هنايا بجوج بيهم شريتهم انا 620، ولكن في 2013 ولا كيعمل الثمن ديالهم 610. يعني 620 ناقص الثمن 610 ناقص في 2013 ب 10 دراهم. الوغ 10 دراهم في 250 هي 2500. سي بون. دو لا ميم غادي نحسب هنايا ديال هما كونسيرفي، الوغ حتى هو ناقص ب 10 دراهم، لان كان كيعمل حتى هو ولا كيعمل في 2013 610. الوغ 610 ناقص ب 10 دراهم عند ضربه في 350 عاد تعطيني 3500. الوغ غنرجع اللي هما سي دي. الوغ بويسك هما سي دي غادي نبيعهم انا في 2014، ما نعملهمش البروفيزيون، ما كنعملهمش بروفيزيون، لا. الوغ في الغيا جوستومون شنو غنعمل؟ نوفيل بروفيزيون موا اونسيان بروفيزيون. نوفيل عندك زيرو ناقص 250 غادي يخرج لك العدد بالناقص 250. الوغ بيسكو يخرج لك بالناقص غادي تكتبو 250 غادي تكتبها في الغوبريز. غادي نشوفو هنايا لونكور ديال الكونسيرفي شحال ولا كيعمل الثمن ديالو في 2014 باش نشوف واش نعملهم بروفيزيون ولا لا. الوغ في 2014 ولا الثمن ديالهم كيعمل 625 وانا شريتهم ب 620. هنا واش غنعمل لهم بروفيزيون؟ لا، لان الثمن زاد 5 دراهم. الوغ جي في فواغ هاد لو طابلو، هادو قلنا هادو ما نعملوهمش بروفيزيون لان تباعو، وهادو حتى هما ما نعملوش بروفيزيون لان الثمن طلع ولا كيعمل 625 وانا شريتو ب 620. صافا دير جي في با كونستيتيي لا بروفيزيون لان الثمن هنا زاد. الوغ دو لا ميم غنعمل نوفيل بروفيزيون موا اونسيان. نوفيل زيرو ناقص اونسيان اللي هي 350، الوغ زيرو ناقص 350 كتعطيني ناقص 350 اللي هي كنجي ديريكتومون بويسكو خرجت لي بالناقص كنكتبها في الغوبريز. سي بون. الوغ هنايا كيس كون فا فير في لي زيكريتور، ما نجمعش كلشي اللي في الغوبريز وكلشي في لي دوتاسيون، نو لي تي في بي الكتابه ديالهم بوحديتها و تي بي بوحديتها. الوغ لي تي بي عندي دو غوبريز، الوغ غنكتب بروفيزيون بور ديبريسياسيون دي تي بي مع الغوبريز ديال شحال ديال هاد لي دو مونطون، يعني 6000 مع 7500 هي الغوبريز ديال تي بي. اون فوا فوار لي زيكريتور. وعندي 7000 ديال اش؟ 7000 ديال دوتاسيون ديال لي تي بي. وابخي غادي نشوفو السيسيون، هاد 100 اللي بعتها غادي نشوفو الكتابة ديالها. ابخي الوغ اون فوا فوار هادي الاولانيه ليكريتور ديال لي تي بي. الوغ تي بي قلنا عندنا جوج، عندنا هادي باردون، عندنا هادي 6000 زائد 7500، باردون هي 13500، والدوتاسيون وحده ديال 7000. الوغ دوتاسيون غنشوفو الكتابه ديال دوتاسيون. الوغ دوتاسيون او بروفيزيون بور ديبريسياسيون دي زيموبيليزاسيون فينونسيير، بشحال عندي دوتاسيون؟ ب 7000، معاياش مع البروفيزيون. قلنا دايما ان دوتاسيون كدوزا مع البروفيزيون. الوغ هادي دوتاسيون او بروفيزيون بور ديبريسياسيون دي زيموبيليزاسيون فينونسيير اللي هما تيتر دو بارتيسيباسيون. بروفيزيون بور ديبريسياسيون دي تيتر دو بارتيسيباسيون اللي هو 7000. الوغ هنا لي دوتاسيون سو سون دي دوتاسيون فينونسيير 63 92، هادو بروفيزيون بور ديبريسياسيون دي تيتر دو بارتيسيباسيون الكونت هو 200 29 51. الوغ الكونت هو 25 10 كنزيدو مور جوج تسعود. الوغ هنايا سويفون ليتا دي تيتر ديال لاني ديال 2014. الوغ اون فافوار ليكريتور ديال لي ريبريز. لي ريبريز ديال اش؟ غير ديال تي بي بوحديتها، ما كندوزوش تي في بي بوحديتها. الوغ الريبريز ديال لي تي بي، الوغ on va annuler la provision. كان هنايا دوتاسيون كتمشي مع بروفيزيون، ولكن ملي كتنقص لي البروفيزيون اولا كان انوليها ما كتبقاش صالحه. سا فادير جو في اكريفي بروفيزيون في الديبي، بروفيزيون بور ديبريسياسيون دي تيتر دو بارتيسيباسيون معاياش مع الريبريز. الوغ مي كتكون عندي بروفيزيون في الديبي كتكون الريبريز في الكريدي، مي كتكون عندي بروفيزيون في الكريدي كتكون معاها دوتاسيون. الوغ دوتاسيون خبعت، علاش خبعت؟ حيت عملت بروفيزيون. هنايا بروفيزيون نقص منها اولا انوليتا معاش كندوزا مع الغوبريز. الوغ بروفيزيون بور ديبريسياسيون دي تيتر دو بارتيسيباسيون اللي هي ديك 6000 زائد 7500 هي 13500، ما
Le repris est sur provision pour dépréciation des immobilisations financières, le même montant, les yettes, le tâche à la loufou 500. Alors, provision, le repris sur dépréciation des immobilisations financières, elle dit, c'est un produit financier. Maintenant, on va voir pour les TP. Alors, pour les TVP, nous n'avons plus les dotations, mais on dit dotation, l'exemple d'IA dotation, on dit seulement l'exemple d'IA le reprise. Dans un autre exercice, on va voir dotation. Alors, pour les reprises d'IA les TVP. Alors, pour les reprises d'IA le TVP, qu'est-ce qu'on va écrire? Les TVP, les TP, ce sont des immobilisations financières. Ah ouais, ce sont des immobilisations financières, juge. Ça y est, pour les TVP, ou un la classe 3, provision pour dépréciation des TVP. Alors, je vais dire que dit le total de l'homme juge bihom, 1,5 Alors, je vais annuler la provision pour dépréciation des TVP, mais je vais reprise sur provision pour dépréciation des TVP, le montant de 1,5 dirham. Alors, 33,500, 73,94. Maintenant, on va voir la cession. Alors, cette cession de l'oula ou tsania, cette cession de TP. C'est bon? Qu'est-ce qu'on dit ici, les données, le tableau, je nous dit قالوا لي بان هنايا سيسيون بعت الوغ بعت تي بي بشحال بعت هادوك تي بي بعتهم ب 335 وشحال بعت انا بعت 100 هو اللي عندي في هاد لو طابلو الوغ هنا في لو طابلو شحال بعت ديال تي بي اللي هو سي دي بعت 100 والتي في بي اللي هو سي دي 250 غنبداو بالتي بي اللي هو 100 الوغ هذيك 100 شحال بعناها 100 بعناها ب 335 هي pour la cession de salve pour la cession de salve commission hors taxe هي جوج شميه دو بري دو سيسيون يعني انا شحال بعت 100 الوغ هذيك 100 اللي بعتها بشحال انا بعتها في لو بري توتال بعتها 335 الوغ شحال عطاتني في لو توتال عطاتني في لو توتال اللي هو 300 33000 عطاتني في لو توتال 333500 يعني هذا الثمن باش بعت قال لك هنايا الكوميسيون الاور تاكس 2% يعني البنكة دات معايا الربح 2% من لو بري دو سيسيون دير 335 غادي نضربها في 100 هي 33500 ياك الوغ هذا هو البري دو سيسيون باش بعت هي تاخذ معايا 2% ديك الثمن باش بعت الوغ 2% الثمن ديك اللي بعت سافا دير غادي ناخذ هذيك 333500 وغادي نضربها في 2% الوغ مي غادي نضربها في 2% غادي تعطيني 670 يعني هذيك 670 غادي تديها من عندي البنكة زائد غادي تدي من عندي 10% من ديك 670 يعني ديك الكم غادي نضربوها في 10% غادي تعطيني هي 67 درهم يعني هنايا خدات 2% من البري دو سيسيون يعني من 100 335 جاتنا 30500 33500 ضربناها في هاد 2% جاتنا 700 670 الوغ هاديك 670 غادي تدي منها البنكة 10% ديال تي فيا عاد تدي 67 درهم الوغ اون فا فوا كومون فا فير هاد لو كالكول ديال لي تي في بي كالكول ديال افي دو كريدي الوغ كيفاش كنبقي نحسب افي دو كريدي كنجي هنا بري دو سيسيون شنو هو بري دو سيسيون كناخذ بري دو سيسيون اونيتير سافي دير هنا بعتهم كل اكسيون بعتو ب 335 شحال بعت انا من اكسيون 100 الوغ 335 ضربتو في 100 عطاني 33500 الكوميسيون قالت لك هي الكوميسيون ديال سيرفيس بانكير عندها 2% صافي دير 2% انها عادي تدي 2% من 33500 الوغ عاد تدي 2% من 33500 عاد تجي لها هي 670 سي بون هذيك 670 عاد ناخذ منها 10% عادي تبقى لي 67 الوغ 33000 الوغ 33500 عنقصو منها ديك 670 ديال سيرفيس بونكير
الوغ كناخدو بريتسيون كنقصو منو 670 اللي داتها الباكا كوم سيرفيس بانكير ابخي كنقصو عاوت منا هذيك التيفيا اللي هي 67 درهم الوغ هنا اللي كيبقى لك نت افوتر كريدي كيبقى هنايا الشركه اللي عادي تديه هو 32763 هو اللي عادي يدوز لا في لا بونك سي بون هذا هو الكالكول ديال سيسيون ديال تي بي الوغ سيسيون ديال تي بي غادي نكتب لا بونك هنايا بشحال يعني لا بونك هو هذا لو مونطون هذا الاخراني اللي هو جاني 32763 الوغ سيرفيس بونكير هي 670 اللي عندي هنايا تي فيا شحال جاتني تي فيا هي 67 درهم غادي نكتب هنايا الوغ برودوي دي سيسيون دي زيموبيليزاسيون فينونسيير هو البري دي سيسيون هو اللي كيكون هنايا صافي دير هو 33500 اللي هي 335 مضروبه في 100 ابخي جو في فيغ سورتي ديال تي بي سي دي يعني لي تي بي كيخرجوا باياش كيخرجوا ب ب ب في ان ا يعني السورتي ديال لي زيموبيليزاسيون من البيلون الوغ سورتي عندي في ان ا دي زيموبيليزاسيون فينونسيير هادو بور فيغ سولدي هذاك لو كونت معاياش مع التي بي الوغ انا شحال بعت هنايا بعت 100 اكسيون وهادوك 100 اكسيون شحال كنت انا شريتهم في الديبي ديال ليكزارسيس الوغ هادوك لي اكسيون كنت انا شريتهم في الديبي ديال ليكزارسيس بشحال اللي هما سي دي هما هادو الوغ شريتهم 305 جي في فيغ سورتي غير ديك 100 اللي انا بعت صافي دير هنايا بعت انا بري اونيتير داشا هي 350 كونتيتي سي دي هي 100 بعت انا غير 100 ما بعتش كلشي الوغ هنا لا بانك عندك 32763 سيرفيس بانكير 670 ايتا تي في ريكوبيرابل سور لي شارج 67 درهم هادشي هذا كامل دو عندوزو انا بالبري دي سيسيون اللي هو 33500 جو في سورتير لي تي بي الوغ سورتير تي بي في ان ا الوغ في ان ا دي زيموبيليزاسيون فينونسيير سي دي الوغ قلنا حنايا بعنا 100 دي زيموبيليزاسيون سي دي 35000 مع التيتر دو بارتيسيباسيون 35000 منين جاتنا 35000 هي هذيك 100 اكسيون اللي بعناها ضربناها فياش في 100 اكسيون اللي بعناها ضربناها في لو بري باش شرينا الوغ هذيك 100 اكسيون اللي شريناها اللي بعناها باردون ضربناها في الثمن باش شرينا صافي دير 100 في 350 هي 35000 C'est bon, alors, Hadi, ce qui concerne les TP. Alors, session d'Yalmias Action Self ou sortie d'Yalmias Action Self CD. Yannina, Hadi le Bé, d'Yalmias Action ou Hadi sortie min le bilan d'Yalmias Action. Machit Kulchi. Maintenant, on va voir la session d'Yalesh d'Yal les TVP. Alors, la session d'Yal TVP, Houmadou. Alors, Hnaya, Chal Bena d'Yal TVP. بعنا 250 سي بون الوغ هذيك 250 شحال بعنا لو بري اونيتير 624 الوغ هذه لا كونتيتي هي 250 و لو بري دو سيسيون شحال عندي لو بري دو سيسيون هو 624 شحال عندي لو بري داشا هو 620 يعني الثمن انا باش شريت في الاول باش الثمن باش شريت في الاول هو 620 والثمن باش بعت هو 624 الوغ هنا واش ربحت او لا خسرت الوغ كتبان لي انني هنايا 620 انا باش شريت وبعت ب 624 يعني ربحت شحال 4 دراهم و 4 دراهم عند ضربه في 250 شحال غتعطيني الربح الوغ 250 في 4 دراهم غادي تعطيني 1000 درهم دالربح Alors, on va voir pourquoi on fait. Alors, on a la quantité CD, il y a 250 de TVP, on a 624, alors on va voir comment faire le calcul de la session pour les TVP. TVP, c'est la TP. Alors, le TVP, c'est moins value, plus value. C'est bon. Alors, plus-value, mais qu'un cours rebaht. Moins-value, mais qu'un cours rebaht. Alors, je n'ai pas plus-value. Plus-value, quand on a un prix de session, alors, on a un prix de session unitaire. On a un prix de session unitaire.
شحال باش شريناها؟ شريناها ب 620. الوغ 624 ناقص 620 ربحنا 4 دراهم. الوغ 4 دراهم غنضربوها في 250 التيتخ اللي بعنا، لا كونتيتي سي دي هي 250. الوغ شحال بعنا هنايا؟ ها هي سي دي 250. الوغ غادي تعطيني 1000 درهم دربح. الوغ هنايا لو بري دي سيسيون ou bien كتحسبها لو بري دي سيسيون جلوبال موان لو بري داشا جلوبال. الوغ قلنا هنايا عطنا 1000 درهم بيسكو 1000 درهم يعني حنايا هنايا ربحنا سي بون، بيسكو حنايا هنايا خرجت لنا بالزائد ربحنا صافي ديغ عندي برودوي دي سيسيون. اولا كتاخد بري دي سيسيون جلوبال. شنو بري دي سيسيون جلوبال؟ يعني هذيك 624 مضروبه في 250، يعني شحال من اكسيون بعنا؟ بعنا 250 وكل اكسيون شحال بعناه؟ ب 624. الوغ 250 مضروبه في 624 الوغ غادي تعطيني هنايا 156000. هذا الثمن باش بعت البري داشا. الوغ بري داشا انا عندي هادوك 250 اللي انا بعتهم، شحال كنت في الاصل شريتهم؟ الوغ 250 كنت شريتهم انا في الاول ب 620. الوغ هذيك 620 شحال جاتني؟ جاتني هي 155000. الوغ هنايا في لو بري دي سيسيون جلوبال عندي 156000 ناقص 155000، سافا ديغ عندي هنايا خرجت لي بالزائد اللي هي 1000، سافا ديغ ربحت 1000 درهم. عندي برودوي دي سيسيون ربحت انا 1000 درهم. باغ كونطخ الا خرجت لك بالناقص سافا ديغ هنايا كان عندك باغ اكزومبل شي تمن هنايا شريتيها ب 620 وبعتيها ب 600 درهم، يعني تين شريتيها ب 620 ولكن بعتيها ب 600 درهم، يعني خسرتي 20 درهم. وشحال في لاكونتيتي 250؟ هذيك 20 درهم اللي خسرتيها ضربها في 250. الوغ 20 في 100 هي 5000 درهم. لو خسرتي هنايا 5000 درهم كتكون عندك شارج نيت دو سيسيون، ولكن حنا في ليكزومبل ديالنا عندنا برودوي باننا ربحنا. الوغ مي كيكون عندنا الربح كندوزوها بالبرودوي نيت دو سيسيون دي تي بي. مي كتكون عندي الخساره كنكتب هنايا شارج نيت سور سيسيون ديال تي بي. سي بون، هادو هما اللي كيتبدلوا بالنسبه للتي بي مع التي في بي. يعني تي في بي الى ربحتي فيهم كتكتب في الكريدي برودوي نت دو سيسيون ديال تي في بي، والا خسرتي فيهم كتكتب في الديبي شارج نت سور سيسيون دي تي في بي. وهنا لا ميم اكريتور بحال اللي حسبناها قبيله، صافي دير كتكتب لا بنك هو النت اللي عيدوز لك في الحساب، سيرفيس بانكير هو شحال عادي تدات معاك كوميسيون، ايتا تي في ريكوبيرابل يعني شحال خلصتي تي في. هنايا شحال ربحنا؟ ربحنا 1000 درهم. الوغ هنايا شحال اون فا فير سورتي ديال تي في بي؟ كيدوزو نيشان، ما كنكتبوهاش بي ان ا فحال تي بي، لا كدوز هنا نيشان. الوغ هنايا باش كنحسب انا هادي هنايا حسبنا الربح بلي فالي هو 1000 درهم. الوغ كنجي هنا كنكتب هذاك 1000 درهم اللي ربحته. مي تي في بي هنا شنو كنكتب؟ كنكتب هي لا فالور دونتري. ولا فالور دونتري شنو هي؟ شحال انا بعت من اكسيون نهار الاولاني؟ الوغ هذيك اكسيون اللي انا بعتو نهار بعت 250، بشحال كنت شريتهم؟ شريتهم 620. الوغ 250 عادي نضربها 620، بشحال كانوا خلص فيهم؟ 155000. سي بون، هي اللي عادي نجبرو هنايا. الوغ هنايا الوغ 250 في 620 عطاتني 155000، هي هادي لا فالور دونتري، يعني هادوك اللي بعتهم بشحال قاموا عليا نهار الاولاني مي شريتهم. الوغ حسبنا البرودوي دي سيسيون، حسبناها شفنا كيفاش كنحسبوها هي 1000 درهم. دابا هنا عندنا لا بنك. الوغ لا بنك شنو قلنا؟ قلنا شحال بعنا حنايا؟ الوغ بعنا 250 ياك. الوغ هاديك 250 بشحال بعنا كل واحد؟ بعناه ب 200 ب 624. سافا دير في لو توتال، في لو توتال اون فا فوا بحال هنايا بحال هاد ليكزومبل اللي عملنا قبيله لو بري دي سيسيون. الوغ بري دي سيسيون عندي 250 فياش في 624، الوغ كيعطيني هنايا في الاخر 156000. الوغ 156000 درهم الثمن باش بعت. غنشوفو البنكه شحال دات معايا في هاد لي تيتخ هادو
بجوج بيهم. الو لا بنك في هاد التيتر هادو عندك هنايا الكوميسيون ديال 1%، يعني دات معاك الربح 1% من هاد الكوميسيون ديال اس ام سي، دات 1% و تي في 10%. صافي دير هنايا قلنا عندنا 156,000 ياك. الو 156,000 156,000 دات معايا الكوميسيون ديال 1%. صافي دير عاد دي معايا هنايا الكوميسيون ديالها هي 1560. سي بون. الوغ هاد 1560 غتدي معايا تي فيا اللي هي 10%، غادي تعطيني لو توتال ديال 156. الوغ هنايا كيسكون عندنا 156,000، عنقص منا 1560 وعادي نقص منا 156. الوغ غادي تعطيني في لافان نيت افوتر بانك. الوغ قلنا 156,000 عن نقص منا 1560 وعن نقص منا تيفيا اللي هي 156. الوغ غتعطيني في لافان 154,248 هي اللي عادي تدوز لي في الحساب ديالي. الوغ اون فافوار الكوريجي. الوغ هنا عندي لا بنك قلنا 154,248 هي اللي عاد دوز لي في لا بنك. سيرفيس بنكير دات معايا 1560 درهم. تي فيا على هاد السيرفيس هذا هي 10%، صافي دير جات لها 156,000 و 1000 درهم د الرباح و 155 باش انا شريت نهار الاولاني ديك لا كونتيتي اللي هي 250 اللي انا بعتها. سي بون. الوغ اون فافوار واحد بتيت ريزومي سور les écritures ديال les TP ou les TVP. Alors les provisions ديال les TP. Alors on commence premièrement, on va voir l'enregistrement ديال TP. Comment on va faire l'enregistrement? Alors on fait la dotation في الجورنال كتكون عندنا dotation فوقاش. مي كنكونوا أول مرة عملنا provision. Ou là, quand on a déjà mené la provision, augmentation de la provision, ça veut dire nouvelle provision moins ancienne provision, 4 بالعدد اللي هو زائد، صافدير زائد واحد إكس. ألوغ هاديك الدوتاسيون كيفاش كندوز أنا في الجورنال؟ ألوغ جو في إكريفي دوتاسيون أو بروفيزيون بور ديبريسياسيون ديال زيموبيليزاسيون فينونسيير، والدوتاسيون دايما ديال بروفيزيون كدوز مع بروفيزيون بور ديبريسياسيون دي تي بي، بهداك لو مونطون اللي هو إكس. أولا إلا كنت أنا أول مرة كنعمل بروفيزيون بهداك لو مونطون ديال بروفيزيون. ألوغ الكونت ديال دوتاسيون 93,92 دوتاسيون بروفيزيون، والبروفيزيون ديال لي تي بي هي 29,51. جيكري دوتاسيون ديال ليكزارسيس. مانتنون سي جافي الغوبريز، إلا كانت عندي الغوبريز، ألوغ الغوبريز كتكون عندي جوج حاجات، إما ديمينيسيون دو لا بروفيزيون، سافو دير نوفيل بروفيزيون موا أونسيان بروفيزيون، كتساوي لك واحد العدد اللي هو ناقص، أولا أنيلاسيون ديال بروفيزيون إن، يعني ديك بروفيزيون د العام الأول كنكونو فحال دابا اللي شفنا ليكزومبل هنايا. العام اللي موراه بعناه، الوغ ديك بروفيزيون اللي خبعناها، سافادير اون فافيغ انيلي، سوا ديزون هنايا كتكون عندك توجور نوفيل بروفيزيون موا اونسيان بروفيزيون كتخرجلك بالناقص، الوغ الغوبريز كيفاش كان اون فافيغ انيلاسيون ديال هاد بروفيزيون اللي كتبناها في الديبي، في الكريدي، اون فا ليكخيغ في الديبي، الوغ مي كتكون عندك الغوبريز، كتكتب البروفيزيون بور ديبريسياسيون دي تي بي في الديبي، والبروفيزيون إلا كانت في الديبي كتكون معاها الغوبريز في الكريدي. Reprise sur provision pour dépréciation des immobilisations financières. Alors, provision, quand préciser quel compte les ou TP, n'est qu'un coût des immobilisations financières, soit dotation, ou la reprise, d'ailleurs, bhadek Y, le montant Y, ou la diel annulation, diel provision. Alors, on va terminer avec l'enregistrement diel les TVP. Alors, titre et valeur de placement, tiltmia ou khamsin. Alors, calculer la provision, ou prix unitaire, moins le prix en cours N, fois la quantité.
Ou bien, la valeur d'entrée moins la valeur actuelle, à condition que le prix en cours soit naqs ala thamen bach shrit, yani thamen li kamel fdik l'am soit naqs ala thamen bach ana shrit. Alors, dotation de la même, dotation, fouqach kanamel dotation, mi katkoun andi awwel marra namel provision, création de la provision, ou la augmentation provision. Mi kanqoul augmentation provision, chnou kanani biha, kanani anna nouvelle provision moins ancienne provision, katsawi lik wahed l'adad li houa moujab, zaid, positif. Alors, comment va l'écriture de la dotation? Quand même, dotation aux provisions pour dépréciation des TVP, 93,94. Mais dotation aux provisions directement sur le crédit, quand c'est provision pour dépréciation des TVP, le compte, les huit sur du trente-cinq, les belles dotations d'elle avec l'exercice. Alors, je vais écrire le montant A, Naya. Il a quand même dit augmentation, rajoute les nouvelles provisions, moins ancien positif, ou là, on dit, ou le mal à la même provision, quand c'est bien, il y a une dotation. D'abord, elle fait le réajustement, qu'est-ce qu'on a dit, le reprise. Parfois, on dit, le reprise. Le reprise, pourquoi qu'est-ce qu'on a dit, mais diminution de la provision, ou là, l'annulation. Il y a une, qu'est-ce qu'on a dit, nouvelle provision, moins ancien provision, rajoute les bouhades, l'adad, les huanakas. Ou bien, quand 12, on a le reprise, toujours, toujours le reprise, quand 12, le provision, le débit, mais le reprise, le crédit. Dit voilà qu'une provision d'IALH, provision pour dépréciation des TVP. Quand on a la TVP. Alors, on dit le montant qu'on a fait la provision, mais la reprise. Alors, provision de 35 ou 37, les belles la reprise de l'exercice de l'INF. C'est bon? Alors, on a terminé les deux provisions. Et merci de votre attention.